سلائس ترے چ کنے آ؟ ہاں، ترے۔ ترے بندے آ؟ ترے بندے۔ بس وہ ہے۔ اچھا، 110 ہوئی ہے تے اسی کوئی کنسیشن کرسو کوئی نہیں؟ پورے گھنسو پیسے اگلا؟ پورے گھنسو؟ پورے پیسے گھنسن جی۔ تے انہاں کول لازمی اچھا کرو، تے انہاں نا جوس گھنا کرو، انہاں کی سپورٹ لازمی سو کرنی، ٹھیک ہے؟ اے ساڑے بہت اچھے بھرا ہے۔ کیک رس ہی بائی چھوڑو جی۔ کیک رس کتنے باسن؟ دیکھو، چیک کرو، تازے ہے، ٹھیک ہے۔ تساں کیک رس گھندا آئے ہو؟ کیک رس گھندا آئے ہو؟ اے کیک رس گھندا جی۔ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، شانی آئے، اساں جلنے آں ایئرپورٹ پر جلنے آں۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کدھر جلنے ہو اس ٹائم؟ بس ہے، تساں نال ملاقات۔ ساڑے تے ملاقات کرنے واسطے آئے سے شانی جی۔ تے ہن ایئرپورٹ بننا لگا، کہنے ایئرپورٹ بننا؟ ہاں، ایئرپورٹ بننا نا جی۔ کون کون بنانا ایئرپورٹ؟ اے سارا اے لکھیا نے، اے کی لکھیا نے جی؟ یو نشان، اے کی لکھیا نے جی؟ ایئرپورٹ۔ اے سب مطلب ایئرپورٹ؟ جی، جی، اے رن وے۔ رمیز صاحب، یہ گل ہی؟ جی، جی، یہ گل ہی ایئرپورٹ بنسی تے پورا گرڈ نا مطلب کہ دودھ آئی ہے اس وچ آیا، پورا گرڈ آیا۔ پورا گرڈ آ گیا جی، بالکل۔ اے پورا گرڈ اس وچ آ گیا، ایئرپورٹ بننا۔ بڑے معاملات ہے۔ ہاں، سارے اس اگلے معاملات چیک کرنے۔ اے بھائی جی، تھانے ایئرپورٹ بننا کہ یہ گل سچی گل ہی، جھوٹی گل ہی؟ بس ٹھیک ہے، آپ لگے رہیں۔ اور یہ کہہ رہے ہیں بس لگے رہیں جی۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جس طرح تساں دیکھی رہے ہو ساڑا یوٹیوب چینل سردار فیضان خانزادہ، تے اے ساڑے رمیز صاحب ہے، کہ اگے تساں دیکھنے ہو ساڑی ویڈیو وچ، تے اے شانی گجر صاحب ہے، اے شیخ شانی صاحب ہے۔ تے روز جانے سے ملن پاسے جانے سے، آئی سو پتہ کرنے کہ ملا کہڑے پاسے جانے تے کیاں جانے۔ اساں سوچیا کہ آئی نہ سو شام نے ٹائم نکلی جائے باہر۔ تے فہد صاحب بھی اچھنے، او ملا نا، او پیدل ٹری نہیں سکنے، او موٹر سائیکل اچھنے جی، افسر لوگ ہے۔ تے شاید بھرائے، چھوٹے شہزادے بھرائے۔ تے اچھنے تے اور جلنے آں تے، رمیز صاحب کدھر جلنے والا، اسے کدھر جلنے آئی؟ اساں جی ملے نی طرف جلنے، بہت اچھا پکنک پوائنٹ آ۔ اچھا۔ بڑی دورا عوام اچھنی ہے جی، اساں گئے ساں، اساں پتہ لگسی آئی۔ اچھا، دورا دورا عوام اچھنی، کی اچھنی تے ملنے پاسے کی اچھنے، کیا وجہ ہے اتھا؟ خاص وجہ کیا ہے؟ اے شام نے ٹائم جی واک نکلا، لوگ نکلنے ہیں۔ اچھا، شانی صاحب واک نکلا نکلنے لوگ؟ بہت، بہت جی، واک۔ اچھا، روز جانے ہو؟ بہت جی، بالکل، اساں شامی تقریباً 1 گھنٹہ اتھے دینے آں۔ اچھا۔ تے ماشاءاللہ بڑا پیارا۔ مائنڈ فریش ہوئی گیا جی۔ مائنڈ فریش ہوئی جانا۔ ہاں۔ اچھا، کل شانی صاحب سو ساڑا ولاگ دیکھیا کوئی نہیں کل آلا؟ ہاں جی، جی، انشاءاللہ آج شامی دیکھساں۔ آج شامی دیکھساں، کل نہیں دیکھیا، کیا وجہ بنتی کل سو نہیں دیکھیا؟ کل تساں پتہ ساڑا اتھے انٹرنیٹ پی ٹی سی ایل، تساں پتہ بور ہولا ہے اتھے۔ اچھا، رمیز صاحب نے دسو نا کہ کل ادریس اعظم صاحب آئے سے، جڑے کشمیر نی شان رکھنے، کشمیر نی پہچان رکھنے، جڑے سب سے بڑے یوٹیوبر ہے ادریس اعظم صاحب، ماشاءاللہ، بغل انہاں سے ملتے بڑا اساں اچھا لگا۔ تے انشاءاللہ ملنے رہیا کرساں انشاءاللہ۔ ساڑی دعوت پر خصوصی کوٹا ہے، تساں پتہ؟ جی، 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 بالکل۔ تے انشاءاللہ شانی صاحب بھی آنے کہ اسو ادریس اعظم صاحب ملساں نیکسٹ۔ تے انہاں کی انشاءاللہ ملاقات کرساں۔ رمیز صاحب کیا حال ہے؟ بالکل، بالکل۔ ڈڈیال جسو؟ انشاءاللہ جی۔ اور ثاقب کشمیری صاحب ہے، اتھے عمران مغل صاحب ہے، اپنا دیش جڑا کیا رحیم شوکت صاحب ہے، تے راشد صاحب ہے، انہاں سے ملاساں انشاءاللہ۔ تے ہن کیا نے کتنے رہی یار، کتنے پہلے ٹرسو؟ بس جی، 5 منٹ رستہ ہور ہے انشاءاللہ۔ 5 منٹ رستہ سو، لمبا ٹور نہیں ہونا ہے۔ صحت نی گلا بہتر ہے جی، شام نے ٹائم نکلا کرو باہر۔ اچھا، میں زیادہ دسے اپنی دساں تساں کی کہ میں بہت کم پیدل ٹرنا ہونا سی، لیکن آئیے بھرا ملے نا تے ہن دل کرنا کہ شامی ٹائم آؤٹنگ پر نکلی جائے۔ روز نکلا کرو جی، روز۔ رمیز صاحب، اسے ہن پھرے نا کیا فائدہ؟ اے پھرنے نا فائدہ اے ہے جی، اس نا مائنڈ فریش ہوئی نا تو اور بہتر اس نی کارکردگی ہے نہیں۔ جیڑے اچھا، اچھا، اے اچھا۔ جیڑے نا میڈیکل لیب ٹیکنالوجسٹ ہے جی، اپنی فیلڈ چ ایکسپرٹ ہونے کشنے۔ بالکل، بالکل۔ اچھا، اساں جلے نا کیا ویو شیو دساں، ویو شیو دسو نا کہ جی، جی، بالکل۔ اے دیہاڑی رجی تے کم کرنا ہے، شامی رجی تے انجوائے کرنا ہے۔ نہیں، اگر اساں ایک اور کم کریے، صبح ٹائم نکلے تو اس نے پہلے سو کیا ہونے شانی صاحب؟ صبح جی اساں اصل وچ یونیورسٹی نا ٹائم ہونا، اس تو بعد جاب نا ٹائم ہونا، تے اور بڑے معاملات ہونے نا۔ اچھا۔ تے شام نا ٹائم ہے، اساں مختص کیتا ہوا اس واسطے کہ 5 سو 6 بجے تک۔ ملا نا، راتی سو لیٹ سونے ہو، کم شم کرنے نے ہو؟ راتی بس جی کم شم کوئی سٹڈی وغیرہ یہ کوئی۔ اچھا۔ چلنا نظام ہے۔ تے صبح سو لیٹ اکھ کھلنی ہے گل ہی؟ بالکل یہ گل ہے۔ تے شامی ٹائم سو رکھیں دا۔ لیکن اگر صبح ٹائم اساں اچھا، اساں کوشش کرے کہ رمیز صاحب صبح بھی نکلیا کریے، شامی بھی گھنٹہ لایا کریے، صبح بھی گھنٹہ لایا کریے۔ صبح پھر جلدی نکلنا چاہیے، فجر ٹائم نکلنا۔ فجر ٹائم نکلنا چاہیے نا، تے انشاءاللہ بہتر ہوسی، انشاءاللہ صحت ساڑی ہور بہتر ہوسی۔ تھوڑی فٹنس ہی ہونی چاہیے نا۔ بالکل۔ کیا آخنے ہو؟ تے کھانے پینے کیا کرنے ہو؟ اے کھانے پینے آلے راز نہیں دسنے جی۔ اچھا، کھانے پینے نہیں راز ہی دسنے جی۔ ہاں۔ تے میں ایک ہور سی دسنا کہ لاچی نا قہوہ پیا کرو۔ شانی صاحب، میں تو کافی تھکی آیا جی۔ اے دیکھو، او پچھوں سو ادھرا ٹوری شوری ہوندا مکی پیدل۔ جی، فرسٹ ٹائم آنا اس گلا۔ تساں ڈیلی اس طرح تھکنے ہی نا کوئی نہیں؟ نہ، نہ، اساں نہ تھکنے جی، اساں ڈیلی۔ اے اساں فٹنس نا راز ہی ہے۔ راز آ۔ اچھا، میں سوچ کئی بار دیکھنا ہونا سی، تساں بائیک تھے، گڈیاں بھی شیاں، تساں نے ٹرک ہی کھلتے ہیں، انہاں ٹرکاں یوز شروع کرنا تھا، پیدل نکلنے سی، کیا وجہ سی؟ شام نے ٹائم آؤٹنگ پر کیوں جلنے سی؟ ایک تے وجہ یہ کہ فٹنس ہے، دوا تے آج کل پٹرول بہت مہنگا ہوا ہوا، تے آج کل ہر کم پیدل ہی ہے۔ اچھا۔ تے بس ہر بازار گچھو پیدل، تے ادھر اچھو، یہ نہیں نا پوری پینی، 236 روپے لیٹر پٹرول آ۔ اچھا رمیز صاحب، اے ساڑے فین سے جڑے سلوٹ کیتا، تے دوسرے انہاں نال پچھو کہ انہاں کی سارے ساری چنگی ویڈیو کیڑی لگی؟ او جی جیڑی پانے نے سی تو بنائی گچھی کہ ہندو مارساں تے پتہ نہیں۔ او کم صحیح ہے۔ اچھا۔ ہندوؤں والی ویڈیو سی؟ او، بالکل۔ جیڑا سو آنے سے کہ ہندو ماری ہوئے، سرکار دریا۔ ہاں، مودی کی بھی سٹساں۔ او کم ٹھیک ہے۔ اچھا۔ تے او سو ویڈیو سب سے زیادہ چنگی لگی۔ بالکل، بالکل۔ اچھا، واہ، رمیز صاحب بڑی وائرل ہی ہوئی سی۔ بالکل، بالکل۔ تے ہن جیڑے ساڑے یوٹیوب پر دیکھنے سے، جیڑے بھیناں بھرا دیکھنے سے، او انہاں نے یہ وش سی کہ انجینئر صاحب نے، انجینئر صاحب آنے سے۔ تو انہاں کی ویڈیو سنگ رکھو جی، تے اسو اے خصوصی چاہت پور انہاں کی اج واپس ویڈیو سنگ آندا۔ کل ادریس اعظم صاحب بھی آئے سے، تے انہاں بڑا، انہاں کی ملایا ادریس اعظم صاحب۔ تے سو کیا آخنے ہو کہ آئی اساں کیڑی بیوٹی دسو، سو ملنے نے پاسے تو روز اچھنے سی ہو۔ گھوٹا آٹے نی مل سی اتھے، یار بند پئی تے ادھر اچھنے کی ہوئے ہو؟ دسو نا جی، مل ہن غائب ہوئی گئی۔ کھلو جی، اسے مل دساں جی۔ چلو چھوڑو، ہن گناہ دستے نے۔ یہ مل ہی نا جی؟ ہاں، یہ پیچھے مل ہی نا۔ اچھا، یا مل بند بھی ہے، پھر تساں اتھے کی اچھنے ہو؟ کیا وجہ ادھر؟ آئی ایسا کوئی آٹا کی نہیں نکلنے سی اچھنے جی، اس پھیرے تے اچھنے سی۔ اچھا، یہ گل میں سوچنا سی کہ اچھنے اتھے کی ہاں، مل بھی بند ہی، پھر کی اچھنے؟ پتہ نہیں لگیا تو۔ بھائی سے کیا ہے؟ اچھا، یہ گڈیاں سپیڈ بڑی مارنے جی، کیا وجہ ادھر ہو؟ یہ بس جی کھلی روڈ نے، اتھے رش ہے۔ رمیز صاحب، چھکو چھکی کیوں ہے؟ اے جی، خوشی چ جلنے پے نا، انجوائے۔ اچھا، یہ انجوائے کری رہے۔ ہاں۔ تے اس ٹائم ماشاءاللہ کافی لوگ آؤٹنگ پر نکلنے، تے انشاءاللہ اسو اگے سو کسے ویو شو دسو نا۔ بالکل، ویو دسو تے لوکاں کی نئی روڈ نا دسو جی، لوکاں کی نئی روڈ۔ اچھا، ایک اور دسنے کہ نئی روڈ بننی ادھر، کیڑے پاسے بننی؟ اے کوٹا بائی پاس انشاءاللہ جی اتھوں نکلسی۔ اچھا، اس نا کیا فائدہ ہوسی، اس نا کیا نقصان ہے، اس نا کیا بائی پاس کی بننا، کیا فائدہ ہے اس نا؟ بازار نی ٹریفک، سیالہ روڈ جیڑی پھاٹک ہی، اس نا مسئلہ سارا انشاءاللہ حل ہوئی گیا سی۔ تے اے 2، 3 سالاں نا پروجیکٹ تھیا۔ 2، 3 سالاں نا پروجیکٹ آ؟ 3 سالاں نا پروجیکٹ۔ اتنی جلدی یہ روڈ بنائی چھوڑسو نا؟ انشاءاللہ جی، انشاءاللہ یہ اچھا۔ اچھا، ایک اور کوسچن سوال میں کرنا ہے کہ جنہاں لوکاں نی جگہ زمیناں اس وچ آئیاں، انہاں کی پیسے سے لبسن، ٹھیک پیسے دینے کوئی نہیں؟ جی بس، سرکاری ریٹ جڑا ہے اس مطابق دینے پے، باقی تو لوکاں کی نقصان ہی ہے۔ وہ سرکاری ریٹ پر کس طرح دینے، مطلب کتنا لاکھ مرلہ دینے، مطلب؟ فی الحال جی چلنا تو سننے چ آیا کہ 90,000 روپیہ مرلہ ہے۔ اور 90,000 روپیہ مرلہ، کیونکہ کافی ناظرین سارا ایک کوسچن پوچھنے سے کہ جگہ جڑے لوکاں نے وچ اچھنی، اس طرح کتنا پیسہ لبسی تے انہیں دسنا، انہاں خبر لیک کری سٹی، اندرونی خبر لیک کری سٹی کہ 90,000 فری مرلہ دیسن۔ جی، جی، 90,000۔ اچھا، 90,000 فری مرلہ دیسن تے اے مطلب ہر بندے کی ایک سیم ریٹ دیسن؟ سیم ریٹ جی، سیم۔ اچھا، سیم ریٹ دیسن، ہر بندے کی سیم۔ نقصان ہے جی، لوکاں 2 لکھ روپے مرلہ کندی ہے۔ اچھا، لوکاں 2 لکھ مرلہ کندی، لیکن اس کی بنائی بنائی تے مطلب اگے اس پر خرچہ شرچہ کیتا سی، مکان ہی بنایا سی، تو کافی خرچہ بھی آیا سی۔ مچھاں نال داڑھی بدھی گئی سی۔ اے ہن گورنمنٹ آخیا جی کہ اگر کوئی مداخلت کرسی تے اس پر FIR کٹن اسی کار سرکار۔ اچھا، کئی لوگ بگڑے بھی ہے، ذرا سی پتہ لگا سا کہ کئی لوگ بگڑے ہیں کہ اسو بالکل اپنی جگہ نہ کپن دینے، مطلب جگہ نہ دینے۔ تو انہاں نی گلاں کیا؟ اچھا، او تھے بھی مطلب کشمیری تے نہیں؟ اے کشمیری ہے جی۔ کشمیری سر پھرے ہونے ہیں جی، بچ بچی تے رہیا ہی۔ تے کل انشاءاللہ اسو دیکھساں کہ انشاءاللہ ایک اور جگہ آؤٹنگ پر جلی ہے۔ تے انہاں کیا اسو ناظرین نے دسو سو کہ جیڑا شانی صاحب ہے، انہاں کی پکا ویڈیو چ رکھیا جائے کہ نہ رکھیا جائے؟ کیا آخنے ہو؟ یہ ٹھیک ہے، ٹھیک ہے، بولے۔ کیاں نہ رکھیا جائے؟ کیاں رکھیا؟ ریزن دسو۔ کیا آخنے ہو؟ ہاں، ریزن دسو۔ دانش ہوراں کی کمنٹ کرنا چاہیے۔ اور دانش صاحب کتے آئی کل؟ دانش صاحب آج آلے جی تھکے ہوئے ہیں۔ اچھا، ایک سن، اچھا، دانش صاحب تھکے ہوئے، کیا کیتا نے تھکے ہے؟ کیا پتہ جی، او تساں پتہ کوئی۔ انشاءاللہ۔ جم لانے جی، ہیوی جم لانے۔ ہیوی جم لانے، او جم شم لانے، اساں جم شم شروع کرنی چاہیے، ڈولے شولے ساڑے بھی ٹھیک ہے را۔ دسو شانی، ڈولے دسو اپنے۔ جم نی ضرورت نہیں۔ شانی صاحب، ڈولے دسو اپنے۔ ایسا نہیں، نہیں، ساڑے ڈولے۔ رمیز صاحب، سر دسو، انجینئر صاحب۔ ڈولے شولے نہیں دسنے۔ اچھا، ڈولے شولے نہیں دسنے، چھپائی رکھیں، نظر لگی جانی تے او سامنے کوٹھی بھی نظر اچھنی ہے، سو کہ انشاءاللہ دساں کوٹھی شوٹھی تے اس پر سامان شمان کتنا کھڑنے سو۔ کیمرہ ادھر موڑو نا جی، لوکاں کی ویو نظر اچھے۔ ویو شو دساں نا جی، ویو شو دساں، اے پھر دس۔ ریورس پھیری دساں نا جی، اگے جلی دساں۔ بیک کیمرہ۔ گپ شپ لانی دسو۔ بیک کیمرہ سے دساں۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں ہن واپس ریورس ہوئی گئے سے، جلنے سے، ڈولیاں پار کے جلنے سے، تے پھر اساں ریورس ماریا۔ کیاں کہ رمیز صاحب جوس بھلی آئے سی، یہ گل ہی؟ بالکل یہ گل ہی جی۔ اساں جوس کنے جلنے آں، جوس۔ تے میں پہلے گئے سے جوس کنساں۔ تساں جوس؟ اساں پہلے جائے جوس کنساں تے بھلی گئے سے، ہاں، جوس کنساں۔ پہلے گئے سی، او پیسے دے سی۔ کیونکہ پیدل ٹری ٹری ساڑی کھپ نکلی گئی۔ ہن جوس کنساں تے پھر جائی تے، پھر جائی تے پھر اساں ویو دساں۔ پہلے جوس پیساں، پہلے پیٹ پوجا، پہلے پہلے پیٹ پوجا، پھر کم دوجا۔ پہلے کیا؟ پہلے پیٹ پوجا، پھر کم دوجا۔ اچھا، اچھا۔ میں دوجا کم سے ہور کہنا سمجھا جی۔ ہاں، اساں ویو دساں سو کہ انشاءاللہ، او اس طرح نے دوجا۔ کیا نے انجینئر صاحب؟ یہ گل ہے جی، یہ گل۔ انجینئر صاحب، انجینئر صاحب ماشاءاللہ بڑے سوہنے بولنے جی۔ انہاں انشاءاللہ جلد اپنا یوٹیوب چینل یعنی کھول سن انشاءاللہ۔ کیڑا جوس پیساں؟ تساں کیڑا پیساں؟ میں سلائس پیساں۔ میں سلائس پیساں نا۔ تساں سلائس ہی ہے۔ سلائس جوس پیساں۔ ٹھنڈا شنڈا تھیا کوئی گھر میں آ؟ ٹھنڈا شنڈا جوس دیو، سلائس دا سب پیساں۔ شانی صاحب، تو روز جوس پینے ہو؟ روز جی، روز۔ روز جوس پینا جی۔ انجینئر صاحب، روز جوس پینے ہو؟ بالکل، جوس تے نال کچھ ہور وی کھانے آں۔ اچھا۔ ہاں۔ ہن کے کراس کتھے لا، بھی دسو لا۔ اے پے جی۔ اچھا، جیڑا سو اتھے واک پر اچھو تے کے کراس وی اتھوں چائی کنا کرو، تے دوسرا سو چائی کنا کرو، سلائس چائی کنا کرو۔ اے کتنے نے کنا جی؟ کتنے سلائس؟ ترے چ کنے آ؟ ہاں، ترے۔ ترے بندے ہو؟ ترے بندے۔ بس وہ ہے۔ وہ کتنے ہوئی ہے؟ یہ ہوئی ہے۔ اچھا، 110 ہوئی ہے، تو اسی کوئی کنسیشن کرسو کوئی نہیں؟ پورے گھنسو پیسے ساڑے لا؟ پورے گھنسو؟ پورے پیسے گھنسن جی۔ تے انہاں کول لازمی اچھا کرو، تے انہاں لا جوس گھنا کرو، انہاں کی سپورٹ لازمی سو کرنی، ٹھیک ہے؟ یہ ساڑے بہت اچھے بھرا ہے۔ کے کراس ہی بائی چھوڑو جی۔ کے کراس کتنے باسن؟ دیکھو، چیک کرو، تازے ہے، ٹھیک ہے۔ تساں کے کراس گھندا آئے ہو؟ کے کراس گھندا آئے ہو؟ اے کے کراس گھندا نہیں آئے، اور کیا گھندا آئے؟ کے کراس تازے ہونے ہوئے نا؟ اے بالکل تازے کے کراس ہی لے سو اتھے اچھنے مارننگ واک تے یا ایوننگ واک پر۔ تے انہاں نے کیا شاپا نا جی؟ کیا شاپا نا؟ عبداللہ۔ عبداللہ شاپ پر سو لازمی اچھی تے انہاں لا کے کراس گھنو۔ بالکل اسو سلائس جوس ہن چائی گھندا تے سانگ ایک گھندے آ جی شانی جی؟ کے کراس ہے جی، کے کراس۔ کے کراس ہے، کوئی تازے ہے؟ تازے، تازے۔ تازے کے کراس ہے تے جوس ہی چائی گھندا سو۔ تے ہن انشاءاللہ جوساں اگے کتھے جوساں لا؟ ہن بس ویو نا ٹائم آ گیا۔ ہن ویو شو سنگ دیکھساں تے سنگ جوس ہی پیساں۔ تے کیا کرساں پھر جوس پیتا ہے؟ گپاں شپاں مارسو، کیا کرسو؟ ہاں، گپاں شپاں مارسو، پھر اذان ہوسی تے گھرا ٹرساں۔ اچھا، اذان ہوسی تے گھرا ٹرسو، اس نی کیا وجہ ہے؟ اذان ہونی سو گھرا ٹر رہے ہو؟ بس مغرب ٹائم واپس گھر گچھنا۔ اچھا، مغرب ٹائم گھر جانے تے نماز شماز نہیں پڑھنے؟ اے جی، پڑھنے آں، اللہ اللہ کرنے آں۔ اچھا۔ پڑھنے آں تے کدے کدے رہی گئی۔ اچھا، کدے کدے پڑھنے تے کدے کدے رہی جانی، لیکن اے کیا کرنا چاہیے، نماز کی تساں پابندی سے پڑھا کرو نا۔ اگلے جانے تے سوچو چاہیے نا۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ تے جوس تے کیا آنے ہو، انہاں کی شانی نے دے چھوڑا ایک۔ اے دے چھوڑو نا جی۔ شانی صاحب، ایک چائی گھنو لا، ایک چائی گھنو۔ اے انجینئر صاحب، ایک گھنو۔ ہاں، جی، جی۔ انجینئر صاحب، اے تو میں آپو پیساں نا۔ اے کدھرا کھلنا جی؟ اچھا، ادھرا کھلنا، ٹھیک آ۔ اے میں آپو پیساں، کسے شک نہیں ہونی چاہیے نا۔ اچھا، ہن دیکھی رہے، یا تو زیادتی ہے نا، یا تو زیادتی ہے نا، انجینئر صاحب، یا تو زیادتی ہے، جوس واپس والا چاہیے دے۔ آنے اگے بئی تے پیسو۔ ہاں، جلنے جلنے رہ نہیں۔ جلنے بئی تے کی پیسو جی؟ اے جلیا اتھے۔ اچھا، اچھا، پانی جیڑا بئی تے پی گھنا تے انہاں نے اے آ کے بئی تے جوس ہی پیو۔ کھانا پینا بیٹھ کے۔ کھانا پینا بیٹھ کے، کیونکہ شیطان اور انسان میں فرق ہونا چاہیے۔ کیا کہتے ہو؟ بالکل یہی بات ہے، شیطان انسان میں بہت بڑا فرق ہے اور ہونا بھی چاہیے۔ ہاں، بالکل ایسا ہی ہے۔ وہ آپ کو یہی اخلاق اور تربیت سے آئے گا۔ اچھا رمیش صاحب، ہاں۔ اس کے بعد آنے بٹالہ میچ یا ادھر جساں کیا کر چھوڑیا سو؟ نہیں، بٹالہ دور آ جی، دیر ہوئی۔ بٹالہ دور آ، ریجیکٹ کرو جی، ریجیکٹ، ریجیکٹ کری سٹیا۔ او ہو ہو ہو۔ شانی جی، او کیا ہوئی گیا اگے جی؟ کیا لگی ہے؟ کیا سموک آ گیا؟ جی، اے ویو ہے اتھوں، بڑا مزے نا ویو ہے۔ ہاں۔ تے اچھا، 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 شانی جی، شانی جی، انجینئر صاحب، اگے کیا ہوا ہے؟ مطلب کہ کیا دھواں، دھواں؟ اگ لگی ہے، دکھی نہیں کیا ہوا جی؟ اچھا، جلو، جلو، جلدی، جلدی، جلدی اچھو، جلدی اچھو، جلدی کرو، جلدی، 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 جلدی اچھو، جلدی اچھو یار، جلدی اچھو، دھواں پتہ کیا، اگ لگی ہے، کیا ہوا ہے؟ اچھا، اسو کافی تھکی گئے سیاں تے ہن سوچا کہ تھوڑا ڈرنک شرنک، گرم شرم تو نہیں ہوئی ہے شانی جی؟ نہیں جی، جسم جلدی کر۔ گرم شرم نہیں ہوئے، ٹھنڈے ہی ہے، ٹھنڈے ہی ہے۔ ہیلو انجینئر صاحب، انجینئر صاحب لو۔ ٹھیک ہے جی، بالکل۔ بالکل ٹھیک ہے۔ تے ہن اسو جوس شوس پیساں۔ تے اے سانگ کیا دتا اسو؟ اے کے کراس ہے جی۔ اچھا، کے کراس کیندے۔ اے کتنے ہزاراں نے کیندے آ؟ اے 100 روپے نے؟ 100 روپے نے کیندے۔ او تیل، اٹھ، اٹھ۔ جی ہاں، تسی دسنے آں کہ جوس پی تے ٹھنڈا آ، گرم آ، تے سانگ بسکٹ ہی چلسن، بڑی گل ہے جی، روز چیک کرسن۔ ایسے ہی۔ تازی بکری راندے آ جی۔ بالکل۔ بڑا مزہ اچھنا جی، روز چیک کرسن۔ روز چیک کرسن نا؟ بالکل، روز اساں روز اچھنے آں۔ روز چیک کرسن، میں ہی روز چیک کرسن، پتہ لگی ہے کی اچھنے تے۔ ماشاءاللہ، بڑا سوہنا جوس آ اتھے نا جی۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں آئی آئے سیاں کدھر آئے سی جی؟ اے بس بن ویو کرن مل آلی سائیڈ پر۔ مل آلی سائیڈ پر آئے سی تے ایوننگ واک پر آئے سی تے بڑا مزہ آیا۔ انجینئر صاحب سے بڑا سو انجوائے گپ شپ کیتی، انجوائے کیتا۔ تے شانی صاحب سنگ تے ہن اساں واپس کدھر جلے آں؟ بس واپس ہن انشاءاللہ گھر جلساں۔ تے آخری گل ریکویسٹ کرساں بھیناں بھراواں سی کہ جیہڑے اساں دیکھنے سب سے پہلے انہاں کی اساں ویلکم آخنے آں۔ تے جنہاں ساڑا یوٹیوب چینل سردار فیضان خرزادہ سبسکرائب نہیں کیتا، او کیا کرنا؟ سبسکرائب کرنا۔ سبسکرائب کر، کیا کرنا؟ سبسکرائب۔ تے بیل آئیکن پر کلک کری تے کیا کرنا؟ آل کری سٹن، تاکہ انہاں کی نوٹیفکیشن ملی جایا کرے۔ تے انشاءاللہ کل انشاءاللہ ڈیلی روٹین ولاگ پر اس خدمت وچ حاضر ہوساں۔ تے ساڑا جیہڑا ولاگ آ، اس کی سو کیا کرنا، زیادہ سے زیادہ کیا کرنا، شیئر کرنا، تے لائک کرنا۔ لائک کرنا۔ ٹھیک ہے، فیر اساں کافی تھکی گئے ٹری ٹری پیدل۔ تے انشاءاللہ کل اساں نئے ولاگ نی خدمت وچ حاضر ہوساں۔